ابا ڳالهايو. هي توهان ڪيئي جلسا جناح باغ ۾ جلسو ٿيو، منهنجا دوست سادات مسجد ۾ جلسو ٿيو، پر سال هتي جلسو ٿيو، اڄ وري هتي جلسو آ، روزانو اهل سنت جا جلسا آهن، لکين جلسا ٿين ٿا، جلوس آهن ميلاد النبي جا، ڪڏهن اسان جي جلوس ۾ ڪا مائي ڏٺي اٿو؟ ڳالهايو. ڪا اوسي ڪا پاسي، ڀلا جيڪي نياڻيون سياڻيون هونديون ته گهرن ۾ هونديون، پردي ۾ هونديون، لڄ ۾ هونديون، حجاب ۾ هونديون، هائو يا نه؟ ۽ هنن جي ماتمن ۾، جلوسن ۾، 12 چوندا هڪ ڌنون ته 13 رنون. ابا آهي يا ناهي؟ ڏاڍي ڳالهايو. هڪ ڌنون ڏاڍي ڳالهاء. اهو ڪهڙو دين آ؟ اهو ڪهڙو مذهب آ؟ اها ڪهڙي عبادت آ؟ اها ڪهڙي عزاداري آ؟ اهو ڪهڙو حسين جو غم آ؟ منهنجا پيارا دوست ۽ وري ماشاء الله سبحان الله ماشاء الله سينگار به اهڙو جو عيد جي ڏهاڙي به نه ڪجي. ناراض ته ڪونه ٿا ٿيو نه؟ سچ چوان نه؟ يار سچ ٻڌايان الحق مر ولو ڪان در، حق ڀلي موتي ڇو نه هجي پر ڪڙو ڏاڍو آ، ڏکي لڳندي هوندي. الله تعالي شل هدايت ڪري چئو آمين ته توهان منهنجا پيارا دوست انهن جي جلوسن ۾ به شامل ڀت ۾ به شامل توهان ٿا چئو ڇا ڪيون سائين مان وري اپيل ڪري آيو آهيان ايڏي لاڙ ۾ هڪڙي جلسي ۾ ته او شيعو مهرباني ڪيو رڳو توهان مايون جلوس ۾ نه ڪڍو حرام جيڪو لوسي سني توهان وٽ اچي. آهي يا ناهي ابا؟ مان پنهنجن سنين کي چوان اهي لوسي چئبا لوسي. هائو نه سائين جو پراوا ٻچا تڪڻ وڃن حرام ڪرڻ وڃن. الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين. اي پيارا نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم! تون فرماء پنهنجي زالن کي، تون فرماء پنهنجي ڌيئرن کي، تون فرماء مؤمنن جي گهر وارن کي، يدنين عليهن بجلابيبهن، پنهنجا منهن ڍڪيو، پردا ڪيو، پنهنجي پاڻ کي اگهاڙو نه بڻايو، ڇو ته محمّد ڪريم جي امّت جون نياڻيون اگهاڙيون نه هونديون هن. محمد ڪريم جي نياڻين جا منهن ڍڪيل هوندا آهن. هائو يا نه؟ مصطفيٰ جي امت جي نياڻين جو شان ڪهڙو آ ته محبوب جي امت جي نياڻين جا منهن ڍڪيل هجن، پرديدار هجن، حياودار هجن، شرم واريون هجن، انهن جو سج به پاڇو نه ڏسي، مرد به نه ڏسي، ڪو.